اللہ رسول فرمانی کہ معاذ تو منا بگو اللہ جو استے محبت یا کہ اللہ عبادت چیا را گوشاں؟ آ عبادت کنگ بی بغیر اللہ آ طاغوت گوشگ بی، یا ہر نظام ایک بغیر اللہ نظام منگ بی بی، یا ہر جی ہاں۔ مخلوق درو محتاج ہیں۔ جی ہاں۔ مخلوق درو ضعیف ہیں، مخلوق درو کمزور ہیں، چاہے آ پیغمبر ہیں۔ معاذ فرمانی کہ یا رسول اللہ، آیا ما مردمانی بشارت بدیاں؟ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، نہ تو بشارت۔ اللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ واجہ وشت برابر ہے؟ اللہ فضل و کرم، الحمدللہ۔ الحمدللہ۔ واجہ چونکہ مرچی تے علم توکا ہے، مرچی موضوع خاص طور پر اللہ و اللہ رسول کو محبت بارے ہیں۔ اولی سوال جو استے معاذ ابن جبل ہے کہ اللہ رسول فرمانی کہ معاذ تو منا بگو اللہ جو استے محبت یا کہ اللہ عبادت چیا را گوشاں؟ تو یہ حدیثہ شرح کن اور حدیثہ مکمل بیان کن تاکہ ایک عام مسلمانی بزائیں بارے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. وعن معاذ بن جبل رضي الله تعالى عنه قال: كنت رديف النبي صلى الله عليه وسلم على حمار، فقال لي: يا معاذ، أتدري ما حق الله على العباد وما حق العباد على الله؟ فقلت: الله ورسوله أعلم. قال: حق الله على العباد أن يعبدوه ولا يشركوا به شيئا، وحق العباد على الله ألا يعذب من لا يشرك به شيئا. فقلت: يا رسول الله، أفلا أبشر الناس؟ قال: لا تبشرهم فيتكلوا. أخرجاه في الصحيحين. اے محترم، اے شمئے یک مہمیں سوالے، خاصتاً اے گوں عقیدہ توحید ءَ گوں تعلق داری۔ جی ہاں۔ چونکہ انچک پیسرا ہم شیخا بیان کو کہ اللہ رب العزت ءَ اے کائنات پورا بنائینت انسان واسطہ۔ جی ہاں۔ اور اے کائنات ءِ افضل ترین مخلوق کہ آ اللہ افضل کتا آ انسان ہے۔ جی۔ اور اللہ تعالیٰ فرمانی: وما خلقت الجن والانس الا لیعبدون، کہ من جن و انسان پیدا نہ کتا مگر ہمیں مقصدا کہ آ منی بندگی و عبادتا بکن۔ جی۔ یعنی انسانانی سرا من اللہ یک نظام، یک قانون، یک دستور راہ دیا اور آہانا اے زمین سربرا خلافت، حکومت دیا کہ آ منی حکمانی مطابقا منی بندگی و عبادتا بکنا اور منی حکماں نافذ بکنا۔ اور اشی واسطہ اللہ رب العزت ءَ پیغمبر، کتاب وقتاً فوقتاً ہر امت سرا چہ آدم ءَ بگر تا محمد صلی اللہ علیہ وسلم سرا راہ داتا۔ جی ہاں۔ انچو اللہ تعالیٰ فرمانی: ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت، کہ ما تحقیق ما راہ داتا ہر امتا یک رسولے، ہر امت سرا یک رسولے راہ داتا، اور درستیں رسولانی دعوت ہمیں بوتا کہ اللہ بندگی عبادتا بکنے اور چہ طاغوتا ببچے۔ ہر آ چیزے کہ غیر اللہ ہے، آ عبادت کنگ بی بغیر اللہ آ طاغوت گوشگ بی، یا ہر نظام ایک بغیر اللہ نظام منگ بی بی، یا ہر چیزے کہ بغیر اللہ آ عبادت کنگ بی بی، آ طاغوت گوشگ بی۔ جی ہاں۔ انچو اللہ تعالیٰ دیگہ جائے فرمانی: وقضى ربك ألا تعبدوا إلا إياه۔ اے پیغمبر، تئی رب فیصلہ ایں، تئی رب حکم ایں کہ بغیر اللہ دگہ کسی بندگی و عبادت مکن، وبالوالدین احسانا، اور گوں وتی مات پتا نیکی بکن۔ جی۔ تو ہمیں بنیادا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ جست کنگا ایں۔ حضرت معاذ فرمانی کہ ما یبرے واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم پشتا سوار اتاں گوں۔ تو واجہ منا گوشت کہ یا معاذ، أتدري ما حق الله على العباد؟ جی۔ اے معاذ، تو زانے کہ اللہ حق سرا بندیانی چی ایں؟ جی۔ یعنی انسانانی سرا، بندیانی سرا، ادا بندیان چہ مراد انسان انت۔ جی۔ اللہ حق بندیانی سرا چی ایں اور بندیانی حق اللہ سرا چی ایں؟ تو حضرت معاذ فرمانی کہ من گوشت: الله ورسوله أعلم، اشیا اللہ و اللہ رسول بہتر زانا۔ جی۔ تاکہ اللہ رسول اشیا بیان بکن کہ اللہ حق بندیان سرا چی ایں اور بندیان حق اللہ سرا چی ایں۔ جی۔ تو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان کو کہ معاذ، حق الله على العباد، اللہ حق بندیان سرا، اللہ حق میں انسان سرا ہمشیں، أن يعبدوه، اے کہ ما آئی بندگی و عبادتا بکنیں، ولا یشرکوا به شیئا، اور آئی بندگی و عبادت توکا کسا شریک مکنے۔ جی۔ یعنی اللہ بندگی عبادت بکنے۔ اے نہ کہ یکے بندگی ہو نہ کن، شرک ہو نہ کن، اے ہم بے نہیں۔ جی۔ آتے انچیں مردم ہاں مشرک ہم نہ ہاں، بلے اللہ عبادت ہو نہ کناں۔ شرط ہمشیں کہ اللہ بندگی و عبادت بکن، اللہ حکمان بمن، آ چیزے کہ اللہ تئی سرا فرض کتا، اللہ آ فرضانا یا ہر آ چیزے کہ اللہ ترا حکم داتا، وتی حسب استطاعت مطابقا آہانی سر عمل بکن۔ اور عبادت و بندگی توکا گوں اللہ دگہ مخلوق شریک مکن کہ اللہ شریک نے، اللہ مثال نے، اللہ ہمسر نے، اللہ وحدہ لا شریک ہیں۔ وتی توحید توکا، وتی ربوبیت توکا کہ آ خالقیں بغیر آئی دگہ خالق نے، آ مالکیں بغیر آئی دگہ مالک نے، آ حاجت روائیں، آ مشکل کشائیں، آ دستگیریں، آ کارسازیں، آ اولاد دیوکیں، آ رزق دیوکیں، آ بیماریان شفا دیوکیں، اے زمین و آسمان ء کوہ و جبالانی، گوات و ہورانی درستانی جوڑ کنوک ہما ذاتیں، آئی ء ہچ شریک نے اے چیزانی جوڑ کنگ توکا۔ جی۔ ہمے وڑا وقتے کہ درست ہما ہیں، اور درست ہمائی بندگی عبادت کنگا، درستیں مخلوق آئی دیما عاجز ہیں۔ جی۔ آ چہ درستیں مخلوق ء بے نیاز ہیں، تو گڑا بندگی و عبادت ہم ہمائی واسطہ ہیں۔ جی۔ مخلوق درو عاجز ہیں۔ جی۔ مخلوق درو محتاج ہیں۔ جی۔ مخلوق درو ضعیف ہیں، مخلوق درو کمزور ہیں، چاہے آ پیغمبرے، چاہے آ ولیے، چاہے آ ملائکے، چاہے آ بزرگے، چاہے آ کجام طبقہ ء گوں تعلق داری، جی۔ چاہے آ روچیں، ماہیں، زمینیں، آسمانیں، کوہاں، جبالیں، سمندر، دریا، ہرچی درو عاجزاں، درو مخلوقاں، درو کمزوراں، درست اللہ حکم تابعداری ء کنگ آیاں۔ آ ذات کہ آ چہ درستاں بے نیاز انت تو کسی محتاج نہیں، آ صرف اللہ ہیں۔ بے شک۔ گڑا بندگی و عبادت ہم ہما یکیں ذات رب ہے۔ بیتی، جی۔ اللہ بندگی و عبادت بکاں اور گوں اللہ کسا شریک مکاں۔ جی۔ اے بندیانی حق ہیں، آ اللہ حق ہیں بندیانی سرا۔ جی۔ کہ آ اللہ بندگی عبادت بکناں و اللہ کسا شریک مکناں۔ تو نو اللہ حق چی ہے؟ بندیانی واسطہ۔ جی۔ سمجھائینانی بندانی حق چی اللہ سرا؟ تو اللہ تعالی اے وڑیں مردما کہ آ اللہ بندگی عبادت بکاں اور اللہ گوں کسا شریک مکاں، اللہ اشی عذاب نہ دنت، اللہ اشی جہنما داخل نہ کنت۔ اے اللہ وعدہ ہیں۔ آ مردم کہ اللہ بندگی عبادت کتا، و اللہ بندگی عبادت توکا کس شریک نہ کتا، اگرچہ آئی چہ گناہ سرزد بوتا، جی۔ غلطی سرزد بوتا دگہ، اللہ تعالی فرمانی آئی گناہ ما معاف کنا۔ آ اللہ دگہ حدیث توکا اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اللہ تعالی فرمانی اگر منی بندہ ہمیں حالت قیامت منا ملاقات بکن کہ آئی گومن کس شریک نہ کتا، منی بندگی عبادت کتا اور گومن کس شریک نہ کتا، چاہے آئی گناہ سک بازاں، زمین و آسمان آئی فرق کتگن چہ گناہا، من دو ہمینچو آئی مغفرتا، آئی بخشا، آئی دیما کایاں۔ سبحان اللہ۔ بشرط ہمیں سارتا، ہمیں حالتا بیا کہ آئی گو من کسا شریک نہ کتا۔ جی۔ تو اللہ حق بندان سرا ہمشیں کہ ما اللہ بندگی و عبادتا بکنیں۔ اللہ بندگی عبادت چیا؟ کل ما یحب اللہ و یرضا۔ ہر آ چیزے کہ آ اللہ دوست ہیں اور اللہ سرا راضی ہیں، آ اللہ بندگی عبادت ہیں۔ جی۔ چاہے توکا لہتے فرائض، ارکان الاسلام، کلمہ شہادت اقرار کنگ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم رسالت اقرار کنگ، اللہ وحدانیت اقرار کنگ، اسلام باب ہیں۔ جی۔ اشی انشاءاللہ دیم سوال کے پیدا گئے موضوع، جی۔ سرا تفصیلی بات گپ بھی سمجھے نا۔ دومی عبادت کہ فرض ہیں ہر مسلمان مردین، جی۔ بالغیں، عاقلیں اور جنین یا مردین، کمزوریں یا ضعیفیں، ہر حالت توکا نماز ہیں۔ جی۔ سمجھے نا؟ پدا روچگیں، پدا زکات دیگیں، پدا حج ہیں، اگر ہر کسا کہ اللہ گنجائش، من، جی۔ استطاع الیہ سبیلا، ہر کسا وتی ہما گنجائش مطابقا۔ جی۔ سمجھے نا؟ اے عبادت ہیں، اللہ ہے، نذر و نیاز ہیں، خیرات ہیں، دعا و فریاد ہیں، سمجھے نا؟ ترسگ اور اے درست صرف اللہ واسطہ زیبایاں، مخلوق ء گوں انسان گوں ہچ قسم ء تعلق نے۔ جی۔ وقتے کہ اے بندہ اے وڑیں بندگی عبادت بکن تو اللہ کسا شریک مکن، تو اللہ ہم وتی اے وڑیں بندہ یا، سمجھے نا، تکلیف نہ داں اور آئی ء، جی۔ سمجھے نا، جہنم ء نہ کن۔ تو حضرت معاذ فرمانی کہ یا رسول اللہ، آیا ما مردمانی بشارت ء بدیاں؟ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، نہ، تو بشارت مدے کہ آ سمجھے نا، ہمیں چیز سرا بھروسہ کنن تو عملا کمزور بن پدا۔ جی۔ عمل توکا کمزوری اختیار کنن۔ تو چدا چہ معلوم بی کہ مصلحت بنیادا سمجھے نا، تو یک چیزے کہ پیغمبر خوشخبری داتا، ول تو زانے کہ من خوشخبری بدیاں، آ مردم وتی عمل توکا کمزوری پیدا کنن۔ گڑا ادا تو اے چیزا چیر بدے تاکہ مردمان توکا کمزوری میت ہیں۔ جی۔ پرچہ کہ عمل چونائی یا شرط ہیں۔ جی ہاں۔ اللہ تعالی ایمان ء ساتھ ساتھ عمل شرط ہیں، بغیر عمل ء ایمان ایوکا کارا نہیں ہے۔ سمجھے نا؟ ایمان گوں عملا زیادہ بی و بے عملیا کمزور بی۔ تو ایمان چہ اندازہ تئی زیادہ بی، ہمینچو تئی درجات اللہ کرا بلند باں۔ اے گوں عملا تئی، تو چہ اندازہ قرآن وانے، تئی ایمان گوں اللہ ہمینچو مضبوط بی۔ چہ اندازہ تو نفل وانے، تئی ہمینچو اندازہ تئی ایمان گوں اللہ مضبوط بی۔ چہ اندازہ تو روچگ دارے نفلی، ہمے اندازہ تئی ایمان گوں اللہ مضبوط بی۔ چہ اندازہ تو رزق حلال کمائنے، چہ اندازہ تو تئی مات پتانی خدمتا کنے، ہمے اندازہ تئی، سمجھے نا، ایمان زیادہ بی، تئی تعلقات گوں اللہ قائم باں۔ جی۔ تو سمجھے نا، یک انچیں چیزے کہ مردم آئیا سمجھے نا چیر داں، یعنی عمل ضروری انت، چونکہ اللہ تعالی فرمانی، من کان یرجو لقاء ربه فلیعمل عملا صالحا۔ ہر کسا کہ وتی رب ملاقاتی امید ہستیں، قیامتا کہ وتی رب ملاقات کناں، گڑا شرط ہمشیں کہ آ فلیعمل عملا صالحا، نیک و صالحیں عملاں گوں بیئے۔ ولا یشرک بعبادت ربه احدا، گوں وتی رب عبادت بندی تو کسا شریک مکن۔ تو ادا عمل ضروری ہے۔ سمجھے نا، اے نہ کہ مردم اش سرا سر بھروسہ بکن تو ہمیں سرا بوشتی تو عمل کمزور بی، بلکہ عمل ضروری ہے۔